8 ایون امیر دولت قطر با سفر دولتی به جمهوری تاجیکستان تشریف آورد. اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان، مهمان عالی قدر امیر دولت قطر محترم شیخ تمیم بن حمد آل ثانی را گرم و صمیمی استقبال گرفتند. در حاشیه سفر دولتی امیر دولت قطر به جمهوری تاجیکستان، مراسم افتتاح مسجد جامع مرکزی شهر دوشنبه برگزار گردید. سران دولت‌ها محترم امامعلی رحمان و محترم شیخ تمیم بن حمد آل ثانی و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی، با برداشتن پرده از روی لوحه رمزی این انشاءات مهم معنوی را افتتاح کردند. پس از مراسم رسمی افتتاح مسجد، پرزیدنت مملکت محترم امامعلی رحمان و امیر دولت قطر محترم شیخ تمیم بن حمد آل ثانی با شاهکاری معماری ملی تاجیکانه و شرایط برای نمازگزاران در آن شناس شدند. بعد شناسایی سران دولت‌ها محترم امامعلی رحمان و امیر دولت قطر شیخ تمیم بن حمد آل ثانی به صفت کارهای انجام داده شده که با رعایت سنت‌ها و نازکی‌های معماری ملی اجرا شده، تجسمگر آمیزش ماهرانه ارزش‌های ملی و سنت‌های دینی میباشند، بهای بلند دادند. پیشوای ملت محترم امامعلی رحمان به امیر دولت قطر محترم شیخ تمیم بن حمد آل ثانی برای سهمگذاری در بنیاد این شاهکاری اظهار سپاس نموده، تطبیق لایحه را نمونه عالی همکاری دو دولت ارزیابی کردند. پیشنهاد گردید که به خاطر خدمت‌های برجسته در عالم اسلام، مسجد جامع مرکزی شهر دوشنبه به نام امام اعظم ابو حنیفه نعمان ابن ثابت گذاشته شود. یادآور می‌شویم که 5 اکتبر سال 2009 ضمن بزرگداشت اساسگزار و پیشوای مذهب تحملگرای حنفی ابو حنیفه نعمان ابن ثابت و در روزهای تجلیل 1310 سالگی او با اشتراک پرزیدنت مملکت محترم امامعلی رحمان و عالمان و سیاستمداران والامقام کشورهای زیاد جهان سنگ اساسی بزرگترین مسجد جامع جمهوری تاجیکستان گذاشته شد. باید گفت که بعد گذاشتن سنگ اساسی بنیاد انشاءات، متخصصان ورزیده ساحه از جمهوری تاجیکستان و دولت قطر پس از آموزش و تحقیق همه‌جانبه لایحه مسجد جامع مرکزی دوشنبه را تهیه کردند. 5 اکتبر سال 2011 کارهای ساختمانی انشاءات آغاز گردیدند. سرور دولت محترم امامعلی رحمان به جای بنیاد مسجد جامع تشریف آورده در آغاز کارهای نخستین ساختمان به واسطه شرکت ورزیدند. مسجد امکانیت گنجایش 133,000 نمازگزار را در یک وقت دارد که از این شماره 43,000 نمازگزار در داخل مسجد و باقی مانده در گرد و اطراف آن جای میگیرند. مساحت آشیانه یکم بنا در مجموع
18444 метри мураббаъро ташкил медиҳад. дохили толорҳо бо 14000 метри мураббаъ қолини истеҳсоли ватанӣ қолинпӯш гардида, дар қисмати ҷанубу ғарби толори намозгузории калон меҳроб ҷойгир шудааст. масҷид аз 4 манора бо баландии 74 метр, 2 манораи хурди ороишӣ бо баландии 21 метр, гумбази зебову мунаққаши калон бо баландии 43 метр ва 17 гумбази хурд бо баландии 35 метр иборат мебошад. дар дохили масҷид 6 синфхонаи барҳаво, толори қабули меҳмонон ва гузарондани мулоқоту вохӯриҳо, 2 китобхона, 9 ҳуҷраи корӣ, 3 меҳмонхона ва ҳуҷраҳои техникӣ ҷойгир шудааст. намои берунаи бинои иншоот 62393 метри мураббаъро ташкил дода, масоҳати 33963 метри мураббаъ бо мармари сафед оро ёфтааст. дар гирду атрофи иншоот дар масофаи 92000 метри мураббаъ корҳои кабудизоркунӣ гузаронда шуда, дар ду тарафи даромадгоҳ ҳамчунин таваққуфгоҳ барои 500 воситаи нақлиёт бунёд гардидааст. барои ороиши масҷид 6630 метри мукааб кошин ва 2800 метри мукааб мармари сиёҳ истифода шудааст. саҳни ҳавлии дохили бино аз 4800 метри мураббаъ ва як фаввора иборат буда, дар он ҷо дар як вақт 8000 намозгузор ҷой гирифта метавонад. дар маҷмӯъ масҷид дорои 178 дар мебошад ки 40 адади он аз чӯби чормағз омода гардидааст. қобили таъкид аст ки бо маслиҳатҳои мушаххас ва завқи баланди зебоипарастии президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон дар лоиҳаи сохтмони ин иншооти бузург тарҳу усулҳои меъмории бостонии тоҷикӣ, нақшу нигори деворҳо, гумбазҳо, сутунҳову даромадгоҳҳо ва тамоми дигар корҳои ороиши дохилу атрофи масҷид ба эътибор гирифта шудааст. ин на танҳо як масҷид, балки пойгоҳи замонавии фарҳангу таърихи исломӣ буда, толорҳои он тавре бунёд шудаанд, ки дар онҳо чорабиниҳои мухталифи илмиву фарҳангӣ ва ҳамоишҳои сатҳу зинаҳои гуногун гузаронда мешаванд. дар иншоот корҳои сохтмону васлгарӣ аз ҷониби ширкатҳои ватанӣ, пудрачии асосӣ, ҷамъияти саҳомии кушодаи СТС иншоот ва ҷамъияти саҳомии кушодаи сомон таҷҳизот анҷом ёфта, дар давраи бунёди он беш аз 1000 нафар бинокорони маҳаллӣ бо кор ва маоши хуб таъмин шуданд. бояд гуфт ки бо пешниҳод ва иштироки бевоситаи роҳбари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон 3 майи соли 2018 дар паҳлӯи масҷиди ҷомеи марказии Душанбе сохтмони донишкадаи исломии Тоҷикистон оғоз гардид. донишкадаи исломии Тоҷикистон барои 1500 донишҷӯ дар як баст пешбинӣ гардидааст. бунёди масҷиди ҷомеи маркази шаҳри Душанбе ва донишкадаи исломӣ гувоҳи равшани сиёсати пешвои миллат ва давлати Тоҷикистон доир ба дин, озодии виҷдон ва озодии пайравӣ ба дин мебошад. ҳамчунин таъкид бояд кард ки пуштибонии пайваста аз номи поки дини мубини ислом дар арсаи минтақа ва ҷаҳон ба забони тоҷикӣ нашр кардану дастраси мардум гардонидани Қуръони Карим ва дар сатҳи милливу байналмилалӣ таҷлил намудани 1310-солагии асосгузори мазҳаби таҳаммулгарои ҳанафӣ Абу Ҳанифа Нуъмон ибни Собит имоми аъзам аз ҷумлаи хизматҳои шоёни роҳбари муҳтарами давлати мо мебошанд, ки ӯро ба шаъну эътибори баланд дар ҷаҳони ислом расонидаанд. ҳамин аст ки номи президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон борҳо ба феҳристи 500 мусулмони соҳибнуфузи олам шомил гардидааст. қобили зикр аст ки муҳтарам Эмомалӣ Раҳмон бо инояту меҳрубонии Парвардигори олам 4 дафъа зиёрати хонаи Каъбаву равзаи пайғамбари исломро ба анҷом расонда, 2 бор ба дохили Каъбатуллоҳ ворид шуданд.
الكرام. اللهم به نام خداوندی به نهایت بخشنده و به نهایت مهربان. البته باعث افتخار و خوشحالی تمام مردم تاجیکستان و خصوصا خادمان دین هست که این مسجد مرکزی با این حشمت و بزرگیش و زیباییش یکی از بزرگترین و زیباترین مسجد در آسیای مرکزی یا اگر بگوییم سابق اتحاد شوروی یعنی واقعیت دارد که باعث افتخار و خوشنودی تمام مردم است که من هم چون رئیس شورای علما از نام ریاست مرکز اسلامی و تمام خادمان دین خوشحالی خود و دعای خیر و برکت خود را به پیشوای ملت و به طرف دیگر یعنی دولت عربی قطر رهبریت و تمامی مردمش دعای خیر و برکت میگویم. البته این یکی از خدمت‌های پیشوای ملت است که این مسجد در این حجم و در این بزرگی و در این زیبایی ساخته شده و به مردم تقدیم شد و این نشانه یا اینکه یک تاریخی هست که برای آیندگان باعث افتخار می باشد. نه تنها مسجد است بلکه یک مرکزی تاریخی و فرهنگی اسلامی هست که مردم با این افتخار دارند و در چطوری که می بینیم در پهلوی این مسجد حالا دانشکده اسلامی به نام امام ابو حنیفه نعمان ابن ثابت با تشبث خودی جناب عالی ساخته شده ایستاده است. یعنی این همه خدمت‌هایی هست که مردم و تمام عالم اسلام از این خوشنود و خوشحال هستند و در برابر این من گفتنی هستم که این یگانه خدمت‌های پیشوای ملت نیست. اولین خدمت‌های پیشوای ملت این است که یک کشوری جنگ زده‌ای که خیلی خطر و ضرر و خیلی آفت و مصیبت‌های زیادی بالای این ملت آمده بود که این همه با اعانت و کمک پروردگار و با سعی و تلاش و با همین نیت نیک و قلبی صافی جناب عالی این همه مشکلی ها و دشواری ها برطرف شد و وحدت ملی با وجود آمد. مردم آواره و سرگردان و سرسانی خارج و داخل همگی رو جابجا کردند و در برابر این حالا پیشوای ملت با این همه خدمت‌هایشان نه اینکه در داخل کشور بلکه در خارج و عالم اسلام و تمامی یعنی سازمان ملل متحد با پیشنهادهایش و با فکر اندیشه هایش و با دفاع از اسلامی واقعی و پیشگیری از همه اون گروه های افراطی تندرو و خصوصا باید یادآور شوم که سال 2009 سال بزرگداشت امام ابو حنیفه جشن گرفته شد و خشت اول این مسجد اون وقت یعنی گذاشته شده بود و حالا مردم رو از نزدیک شناسانیدن با مذهب یعنی پیشوایی یا اینکه پیری مذهبی خود یا رهبر مذهبی دینی خود شناسانیدن مردم این یکی از عامل‌های ثبات و آرامی و برادری مردم کشور شد. از طرف دیگر حالا که پیشگیری تمامی گروه‌های افراطی در حدود تاجیکستان و ممنوع شدن حرکت‌های یعنی گروه‌های افراطی و تندرو در حدود تاجیکستان این هم یکی از خردمندترین کارها و خیرخواهترین کارهای پیشوای ملت هست که یعنی مردم رو آرام و مردم آسوده امروز می‌بینیم که الحمدلله یعنی همه آرام و آسوده و همه برادر و یک دیگر فهمی و وحدت ملی سراسری در کشور وجود دارد. این همه خدمت‌های هست که هیچ وقت نه ملت و نه دولت و نه افراد این جامعه هیچ وقت فراموش نمیکند، همیشه این رو شاهدی میدهند و ما شاهدی
یعنی شاهدی عینی هستیم که با چشم سری خود این همه رو دیدیم. پیشنهاد شدن پیشوای ملت در 500 یعنی نفرهای با نفوذ و مؤثر و مفید برای عالم اسلام و انسانیت و بشریت، یعنی پیشنهاد شدنشون و 2 بار در این روی خطی خیلی با نفوذ یعنی ثبت نام شدنشون هم دلالت به یعنی خیرخواهی و خدمت‌های شایسته این پیشوای ملت دلالت میکند. و ما شما شاهد هستیم که پیشوای ملت 4 بار سفری مبارک حج داشتند و در 2 سفرشون یعنی داخل خانه کعبه همچنین احترام شخصیتی بزرگ اسلام، همچنین مسلمان شایسته برای اون مکان مقدس در خانه کعبه شده شد و داخل خانه کعبه عبادت کردند، دعا گفتند، نماز گذاشتند و در یکی از داخل شدنشون من در اونجا با این هیئت بودم و بعد از نماز و دعا و درودی انفرادی که هر یک هیئتی گروه هر کدومی در علاهیدگی دعا میگفتند، نماز میگذاریدند، هیئت از من خواهش کردند که در حق پیشوای ملت دعا کنم تا اینکه با یعنی کمک پروردگار و شرافت پیشوای ملت ما هم سزاوار گشتیم که داخل خانه کعبه شویم. من واقعا هم بسم الله الحمدلله دعا شروع کردم، میخواستم در حق پیشوای ملت دعا کنم. در روش دعایم دعا رو قطع کردن، گفتن که نه، در حق من نه، در حق ملتم، در حق کشورم، در حق دولتم، چرا که سعادت من در سعادت مردمم است، کامیابی من در کامیابی اون کشور و ملت و دولتم است. من سعادت خود رو، کامیابی خود رو در کامیابی ملت و دولت و سرزمین حکومت خود میبینم. در حق اونا دعا کنید که اون مهم است برای همه ما. یعنی واقعا هم حالا که در این داخلی خانه کعبه هر مسلمانی به یک احساسات داده می شود، یعنی تا یک اندازه خود رو گم هم میکند یا فراموش میکند، لیکن ببینید که همین خیرخواهی پیشوای ملت حتی در همون جای حساس و نازک، در همون مکان مقدس هم یعنی همیشه در فکر همین ملت و در فکر همین دولت و در فکر همین سرزمین و کشور و آبادی همین کشور و پیشروی و ترقیات همین کشور همیشه هستند. البته این همه باعث افتخار هست. این رحمت الهی است برای ما که یک پیشوای خیرخواهی، خیرتمندی، دوراندیشی که همیشه شب و روز در تمام سفرهایشان چی در داخل چی در خارج به خاطر آرامی و آبادی و ترقیات این کشور مهنت و زحمتی دائمی دارند. همیشه ما خادمان دین دعاگو هستیم و از خداوند عزوجل کامیابی های دائمی و سعادت ابدی برایشان و برای تمام مردم این کشور و برای این حکومت و برای این سرزمین و کشور دعای خیر و برکتی دائمی ما هست. خداوند عزوجل همیشه کامیاب و سعادتمند و صحت و سلامت بالای این ملت و این کشور و بالای این مردم حفظشون کند. موفق و کامیاب باشید. البته تاریخ گواه است، ما همگان شاهد هستیم که پیشوای ملت بعد از آنی که صلح و ثبات را در کشور تأمین نمودند و در برابر بالا بردن نیکوحوالی زندگی مردم در فکر مستحکم نمودن ارزش‌های ملی و ارزش‌های مذهبی مردم بودند و نمونه چنین اقدام‌های جناب عالی این بزرگداشت سالگرد امام اعظم بود که این یک تکان جدی در شناخت هویت مردمی و مذهبی ما گردید. و دیگر تصمیمی که از جانب پیشوای ملت گرفته شد بنیاد چنین یک مسجد بزرگ که در منطقه یکی از دردانه‌های معماری و ساختمانی به شمار می رود می باشد. باید یک چیز را قید کرد که تصمیم بنیاد مسجد مذکور در زمان گرفته شد که در عالم مردم در اکثر جا با مورد و به مورد در موضوع تروریسم اسلامی و اکستریمیسم صحبت ها می رفت. اما تشبث جناب عالی بار دیگر اثبات کرد که مردم ما مردم سازنده، مردم بنیادکار هستند و همین تصمیم بنیاد بزرگترین مسجد هم خود بیانگر چی است؟ بیانگر آن است که کوشش های جناب عالی این است که ما باید
نشان دهیم که مردم ما هم مردمی سازنده هست و با مثل گذشتگانمان مردمی بنیادکار و مردمی در فکر آبادی و در فکر بهبودی زندگی هستند. البته در برابر بنیاد چنین مسجد میتوان آن خدمت هایی که اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت در احیای هویت مذهبی نموده است بسیار سخنها گفته شود. یکی از چنین تصمیم های ایشان این قبول قانون ملی، قانون جمهوری تاجیکستان درباره تنظیم انواع جشن و مراسم باشد که به شک یک قدم استوار در اصلاح آن کمبودی هایی که در جامعه همان روزه مردم تاجیکستان وجود داشتند که در بسیار حالت ها زیر عنوان مراسم دینی گفته به اسرافکاری و ریاکاری و به خودنمایشی دست می زدند که در بسیار حالت باعث به چی میگردید؟ باعث به اون میگرد که یک رقابت ناسالم بین طبقه های گوناگون جامعه در بنیاد معرکه و در برگزاری توی خرسندی ها باشد و خوشبختانه ما تأثیر مثبت قانون ملی امان را در زندگی همگان دیدیم و خوب درک نمودیم. از جمله دیگر تصمیم هایی که جناب عالی گرفتن برای احیای دوباره خودشناسی ملی و احیای آن ارزش هایی که در بین مردم منطقه، نه تنها مردم تاجیکستان، در بین مردم حنفی مذهب منطقه بود، این در برابر بزرگداشت سال امام اعظم دوباره چاپ نمودن کتاب هایی که سرچشمه های معتبر مذهبی به شمار می رود. از جمله صحیح بخاری، مسند امام احمد، کتاب هدایه که کتاب مشهور در فقه حنفی هست که محض از فوند احتیاطی پرزیدنت کشور به تب رسیدند. دیگری از نمونه های سهم جناب عالی در احیای ارزش های دینی و مذهبی این است که همگان ما شاهد آن هستیم که کتاب قرآن کریم محض به تشبث جناب عالی به زبان تاجیکی ترجمه و نشر گردید و رایگان در بین اهالی تقسیم کرده شد. این چنین فعالیت نمودن بیشتر از 4000 مسجد، یعنی این بیانگر آن است که در تاجیکستان قریب که دهه‌ای نیست که در آن مسجد فعالیت نکند. اگر از روی حساب های آماری گیریم به سری 2500 نفر حدود یک اتحادیه دینی یا مسجد راست میاد که این نمونهش در منطقه چنین نمونه وجود ندارد. در منطقه تاجیکستان یگانه کشوری است که اینقدر اتحادیه دینی زیاد دارد. این چنین به نشر رسیدن کتاب های معتبر دینی از حساب فوند خیریه پرزیدنت جمهوری تاجیکستان این هم چی است؟ بیانگری تشبث های سازنده و ابتکارهای سازنده جناب عالی می باشند. و دیگر نمونه کارهای سازنده که از جانب پرزیدنت محبوبمان شده ایستاده است این بنیاد دانشکده اسلامی جمهوری تاجیکستان می باشد. البته هنوز دانشکده اسلامی در سال 2007 مقام دولتی را گرفت. این هم خود یک گام مهم بود که مثلا طالب علمان علوم اسلامی در برابر تحصیل در دانشکده زمانوی می توانند یک مدرک یا حجتی که از جانب مقامات دولتی اعتراف شده است به دست بیارند تا اینکه من بعد در بازار مهنت فعالیت ثمرناک به پیش برده توانند. جناب عالی بارها از منبرهای بلند اعلان نمودند که تروریسم و اکستریمیست نه دین، نه مذهب، نه ملت دارد و این کوشش های آن که مثلا بعضی ها میخواستند انگشت اتهام به سوی مردم مسلمان اشاره نمایند، ولی جرأتی که جناب عالی نشان دادن از منبرهای بلند اعلام نمودند که تروریسم به اسلام ربط ندارد، اکستریمیسم ملت و مذهب و دین ندارد و همه همین نمونه آن است که جناب عالی در حفظ پاکی دین، در حفظ
анъанаҳои мардуми мо саҳми бениҳоят бузург доранд. боиси хурсандӣ аст ки имрӯз 8 июни соли 2023 барои мардуми шарифи Тоҷикистон, сокинони шаҳри Душанбе, як муҷассамаи хеле бузург масҷиди ҷомеи шаҳри Душанбе ки бо ташаббуси бевоситаи асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои муаззами миллат ҷаноби олӣ Эмомалӣ Раҳмон ва амири давлати Қатар кушода шуд. кушодашавии ин мавзеи фарҳангӣ, ин мавзеи эътиқодӣ, ин мавзеи таҳсиломӯзӣ аз чанд ҷиҳат дар таърихи навини Тоҷикистон ҳодисаи бузург ва таърихист. аввал ин ки ин муҷассамаи бузург як ёдгории беназири сохтмонӣ ки бо арзишҳо ва ҳуввияти миллӣ, бо нишона ва аксҳои арзишҳои таърихии халқи тоҷик сурат гирифта, як макон ва мавқеъе мебошад ки халқи тоҷик ҳам тоату ибодат, ҳам суҳбат ва ҳам чорабиниҳои фарҳангии худро дар сатҳи хеле баланд ва арзанда баргузор мекунанд. сониян дар Тоҷикистони соҳибистиқлол бунёд ёфтани чунин як муассисаи хеле боҳашамат ки аз назари фарҳангӣ, аз назари сохтмонӣ қариб ки бемисл мебошад, нишонаи ҳамкорӣ ва дӯстии ду давлати дӯст, яъне ҷумҳурии Тоҷикистон ва аморати Қатар мебошад. яъне маҳсули дӯстӣ, муколама ва ҳамкории ду давлат ин як ёдгории бузурги ҳам таърихӣ, ҳам фарҳангӣ ва ҳам эътиқодӣ мебошад. ва сониян дар моҳи июн, дар рӯзи 8 июн ки имрӯз чанд сол муқаддам дар Тоҷикистон нахустин қонуни миллии ҷумҳурии Тоҷикистон дар бораи танзими анъана ва ҷашну маросимҳо дар ҷумҳурии Тоҷикистон қабул гардид. мақсад ва ҳадафи ҳамин қонун низ ислоҳ намудани вазъи баргузории ҷашну маърака ва анъанаҳои миллӣ ва мардумии Тоҷикистон буд, таъсири мусбати худро ба вазъи диндорӣ, вазъи эътиқоди мардум, вазъи баргузории маъракаҳо анъанаҳо расонед. ва ба ҳам омадани ин ду ҳодисаи бузург дар як рӯз ва дар моҳи июн ки 27 июн дар пеш мо иди ваҳдати миллӣ дорем ва дар ҳамин як моҳи хеле ҳам пурнусрат кушода шудани масҷиди ҷомеи шаҳри Душанбе, ин ҳам ҳодисаи таърихӣ, ин ҳам ҳодисаи фарҳангӣ ва ҳам ҳодисаи эътиқодӣ мебошад. умед дорам ки ин боргоҳи тоату ибодат, ин боргоҳи маърифат, ин боргоҳи чорабиниҳои фарҳангӣ барои ободии маънавии мардуми Тоҷикистон, барои таҳкими эътиқоди шаҳрвандони ҷумҳурии Тоҷикистон ки дар сохтмони ояндаи давлати соҳибистиқлоли Тоҷикистон дар пайравӣ аз пешвои миллат содиқона хизмат мекунанд, хизмати арзандаи худро хоҳад гузошт. раиси кумитаи рушди сайёҳӣ назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон бо роҳбари намояндагии ширкати ҳавопаймоии Turkish Airlines Осман Карим Аванас вохӯрӣ намуд. зимни вохӯрии Осман Карим дар бораи фаъолияти ширкати ҳавопаймоии Turkish Airlines, самтҳои парвоз ва таҷрибаи кормандонаш маълумот дод. роҳбарияти кумитаи рушди сайёҳӣ оид ба самтҳои сайёҳӣ ва имкониятҳои сайёҳии кишвар маълумоти муфассал дода, зикр намуд ки парвозҳои мунтазам байни давлатҳо барои рушди сайёҳӣ мусоидат менамояд. вохӯрӣ дар фазои дӯстӣ, ҳусни тафоҳум ва якдигарфаҳмӣ анҷом ёфт. бо камоли эҳтиром аксҳо ва пресс-релизи вохӯрӣ бо роҳбари намояндагии ширкати ҳавопаймоии Turkish Airlines барои мувофиқа ирсол мегардад.
таҷик фешн вик ҳафтаи мӯди тоҷикистон рӯзи дуввум аст ки дар шаҳри душанбе баргузор гашта истодааст. дар чорабинии мазкур тарроҳони боистеъдод ҷамъ омада буданд. аз рафти ҷараёни ин чорабинӣ ҳамкорамон Руқияи Боймаҳмад гузориш таҳия намудааст. имрӯз рӯзи дуюми ҳафтаи мӯди тоҷикистон дар меҳмонхонаи Сирени шаҳри Душанбе баргузор гашта истодааст ва айни замон чорабинӣ оғоз мегардад ва бояд бигӯям ки дар ин ҷо меҳмонон аз сафоратхонаҳо ва вазорату идораҳо яъне иштирок доранд ва имрӯз 8 тарроҳ аз давлатҳои ҳамсояи кишвар омаданд то маҳсули кори дастранҷи худро ба маърази тамошобинон пешниҳод намоянд. дӯстдорон ва алоқамандони соҳаи мод тавонистанд дар фасли даҳуми ҳафтаи мӯди тоҷикистон беҳтарин намунаҳои либосҳои тарҳрезӣ намудаи тарроҳони ватанӣ ва кишварҳои дуру наздикро ба ҳам биёранд. ҳафтаи мӯди тоҷикистон ба яке аз мавзӯъҳои хеле ҳам муҳим ва саривақтии дӯстии халқҳо бахшида шудааст. امروز در دهمین فصل فشن ویک تاجیکستان خانم‌های افغان اشتراک کردند. خانم‌های افغان از طریق با کمک و همکاری دفتر محترم یونسیار، دفتر RCVC ما تانستیم در این برنامه اشتراک کنیم و همراه دیزاینرهای تاجیکستان آشنا شویم و از طریق هنر خود ارتباط برقرار کنیم همراه ملت تاجیکستان و هنرهای ملی و سوزندوزی زنان افغانستان را به نمایش بگذاریم و همچنین توانایی‌های مردان و زنان افغانستان که در این قسمت هنر تونستیم به جهان نشان بدیم. زیاده از 5 سال می‌شود که با تشبث اتحادیه ایجادی TNZ در پایتخت مملکت لایحه مذکور دایر کرده می‌شود. مسئولین اتحادیه ایجادی TNZ مقصد دارند تا رابطه‌های فرهنگی و دوستی میان کشورهای همسایه و آسیای میانه در سطح بلند عملی گردد. امروز در دهم فصل هفته مود تاجیکستان قرار داریم. من همچون اشتراکچی در فصل نهم اشتراک کرده بودم و امروز باشد همچون مهمان آمدم که طراحانی از دیگر کشور آمده را ببینم، کارهای آنها را ببینم و در آینده در کلکسیون خودم استفاده برم. در روز دوم نمایش جمع 11 طراح دعوتی شده بودند که در این روز هم لباس‌های کودکانه و هم لباس‌های مراسمی و عنعنوی خاص هر یک ملت به معرض تماشابینان پیشنهاد گردانیده شده بود. Я из Узбекистана. Впервые приехала в Таджикистан на Fashion Week. Я очень впечатлена, потому что такого шоу я вижу впервые. Мне очень нравится атмосфера, организация и, конечно же, наряды, которые на мне. در عموم در هفته مود تاجیکستان 33 نفر طراحان و برندهای مشهور شرکت ورزیدند. در جریان برگزاری هفته مود تاجیکستان 15 نفر طراح از تاجیکستان شرکت و کلکسی نوی خود را پیشنهادی تماشابینان گردانیدند. یادآور می‌شویم که زیاد از 5 سال می‌شود که با تشبث اتحادیه ایجادی TNZ در پایتخت مملکت لایحه رسمی هفته مود تاجیکستان دایر کرده می‌شود. академияи миллии илмҳои тоҷикистон дар ҳамкорӣ бо коллеҷи илмҳои атмосферии донишгоҳи ланчжои ҷумҳурии халқии Хитой дар деҳаи айваҷи ноҳияи шаҳри Туз комплекси муосири лаборатории таҳқиқоти таркиби атмосфера ба фаъолият шурӯъ кард. гузориши Манзура Шарипова ва Никрӯзи Абдулло аз ноҳияи шаҳри Туз. дар асоси ҳамкориҳои судманди Институти физикаву техникаи ба номи Султон Омарови Академияи миллии илмҳои Тоҷикистон бо коллеҷи илмҳои атмосферии донишгоҳи Ланчжоуи ҷумҳурии халқии Хитой дар деҳаи айваҷи ноҳияи шаҳри Туз комплекси муосири лабораторияи тадқиқотии таркиби атмосфера ба фаъолият шурӯъ кард. дар натиҷаи ҳамкории беш аз 5 сола як маркази яъне ки истгоҳи байналмилалии таҳқиқи таркиби атмосфера яъне ки бунёд ва ифтитоҳ карда шуд. мақсади асосӣ аз яъне ки бунёд намудани ин истгоҳ ва омӯзиши таркиби атмосфера маҳз дар деҳаи айвоҷи ноҳияи шаҳри Туз дар он аст ки чунтар ки мо медонем солҳои махсусан охир пайваста хокборишҳо ба кишвари мо ворид мешаванд ки бо истилоҳи русӣ онро афганка яъне ки ҳамчун ҳамин истилоҳ мешиносанд. сабаб дар он аст ки он аз чунтар ки мо медонем аз кишвари Афғонистон ин хокбориш ба ворид мешавад ва яке аз яъне ки роҳҳои асосии воридшавии ин хокборишҳо маҳз ҳамин минтақа аст.
و ما میدانیم که همچنین یعنی که باز یک دستگاهی که مانند 4 سال قبل سال 2019 از جانب که کشور آلمان به این سیستم وارد کرده شد و اکنون یعنی که وابسته به اون که همین چنین دستگاه ها 2 عدد در کشور شدن باز هم یعنی که چینکنی های ترکیب اتمسفر مکملتر می شود. در نصب و با کار در آوردن تجهیزات مذکور یک گروه عالمان و متخصصان دانشگاه لنجاوی جمهوری خلقی خیتای شرکت ورزیدند. ایستگاه نو تدقیق ترکیب اتمسفر مجهز با کمپلکسی زندرانی فاصلوی لازری، لیدر پلی ایکس تی، فوتومتری آفتابی، رادار و کمپلکس آموزش صفت هوا با مقصد در سطح بلند به راه ماندن تحقیقات های روند اتمسفری که در تغییریابی اقلیم تأثیر بی‌واسطه خود را می‌گذارند تأسیس یافته. در این مکان کارهای علمی و تحقیقاتی یک جایه عالمان تاجیکستان و خیتای بر راه مانده می‌شوند. بار دوم است که با مقصد گذراندن تحقیقات‌های مشترک علمی با عالمان تاجیک به جمهوری تاجیکستان می‌آیم. خیلی شادم که با عالمان تاجیک امروز در مسائل مبرم علمی همکاری سودمند داریم. افتتاح چنین بازه علمی هم برای ما و هم برای مخالفان تاجیک یکی از پدیده‌های جالب است که در همکاری با خادمان علمی تاجیک و استفاده از اقلیم خوب تاجیکستان ما با بازیافت‌های بزرگ علمی مشرف خواهیم گشت. باعث به قید است که طبیعت زیبا و نوتکرار تاجیکستان عزیز در سطح جهانی نه تنها با اقلیم مساعد بلکه با موقع جغرافی و گیولوژی برتری داشته برای گذراندن تحقیقات‌های علمی موضع‌های نادر و جالب دارد. تاجیکستان کشوری است که طبیعت زیبا و طبیعتی که هم خارجیان را جلب می‌کند، هم از جهت تماشا دیدنی و هم از حساب علم. برای چی از حساب علم تاجیکستان یک لابراتوری طبیعی می باشد. اگر بینید از همین ایواج این شرطوزی که ما در اینجا امروز افتتاح کردیم، همین گونه سیستم هایی که با همکاری با علمان چین از دانشگاه لنجو امروز افتتاح کردیم تا مثلا تا انزاب مسافه 220 کیلومتر باشد. اگر یک چند منطقه ها هست که اینجا بیابان است، بعد میرویم سر اهالی قشلاق مثلا ناحیه بلندکوه و تا استانسی انزاب این بلندکوه است و این یک چند اقلیم را در بر میگیرد. آموزش همین اقلیم برای ما با همکاری با عالمان خارجی سالهای سال دوام دارد. ما از سال 2018 سر کرده همکاری دارم با دانشگاه لنجوی چین و امروز من این سیستم ها اینجا افتتاح شدن. این یکم لیدر برای آموزش اتمسفر که تا 15 کیلومتر تمام ایرزول و چنگ و غبار و ابری که در بالای این محل می ایستد آموخته می شود. هم نمودی ایرزول ها معاین کرده می شود، هم از کجا آمدن اینها معاین کرده می شود. پایه‌گذاری ایستگاه نو لیدر در ناحیه شهر توز جمهوری تاجیکستان که با مقصد آموزش اتمسفر تأسیس داده شده است تصادفی نبوده. در اساس تحقیقات‌های منتظم ترکیب اتمسفر این مکان از جانب عالمان تاجیکستان و خیتای در موافقه با کمیته حفظ محیط زیست نزد حکومت جمهوری تاجیکستان و جمهوری خلقی خیتای انتخاب گردیده است. زیرا طبق تحقیقات عالمان مکان مذکور با در نظر داشت دینامیکای عمومی جریان‌های هوای اتمسفر فضای کشور و از جمله در مسیر واردشوی خاکباریش‌ها واقع بودن آن برای گذراندن تحقیقات‌های علمی از دیگر مکان‌ها برتری داشته برای عالمان امکانیت بیشتری آموزش ترکیب هوا را مهیا نموده است که محققان تاجیکستان و خیتای در راه رازگشایی معماهای علمی سطح بین المللی گام‌های نخستین خود را گذاشتند. در نتیجه فرو رفتن قطعه خرد زمین در دهات فاروب شهر پنجکند یک نووز گشوده شده است. در این خصوص از اینستیتوت تاریخ، باستانشناسی و مردم شناسی به نام احمد دانش اکادمی ملی علم‌های تاجیکستان خبر دادند. آن در قسمت جنوبی مزار شانی زرابی، قسمت غربی سوی آشخانه، قسمت جنوبی دهه عالم آباد جماعت دهات فاروب شهر پنجکند جایگیر بوده. اطراف آن را قبرستان زمانی نو احاطه کرده است.
пилапарварӣ аз соҳаҳои сердаромад ва барои рушди саноати сабук муҳим арзёбӣ гардида, ҷиҳати рушду пешрафти ин соҳа вобаста ба шароити мусоид дар вилояти Хатлон таваҷҷӯҳ бештар мегардад. Дар ин замина соли ҷорӣ ҷамъияти саҳомии кушодаи пиллаи тоҷик дар вилояти Хатлон дар баробари таъсиси коргоҳи коркарди аввалияи пилла, ҳамчунин бо мақсади бунёди тудзорҳои нав ва рушди соҳаи кирмакпарварӣ дар шаҳру навоҳии вилоят аз ҷумҳурии мардумии Чин ва Ӯзбекистон 377 000 бех ниҳолони хушсифати туд ворид намуда ба хоҷагидорон ройгон тақсим намуданд. гузориши ҳамкоронамон дар ин хусус. пиллапарварӣ аз соҳаҳои сердаромад ва барои таъмини саноати кишвар бо ашёи хоми қиматбаҳо муфид ба ҳисоб рафта, соласол баланд шудани арзиши он дар бозори дохилу хориҷи кишвар кирмакпарваронро водор менамояд, ки ҳаҷми истеҳсоли онро ба маротиб афзоиш диҳанд. дар вилояти Хатлон ҷиҳати парвариши пилла шароиту имкониятҳои зиёд фароҳам буда, пиллапарварон бо истифода аз заминаи кифояи маҳсулоти хӯроки кирмак ва имтиёзу сабукиҳои дар ин самт пешбинӣ шуда ба афзоиши ҳаҷми истеҳсоли он таваҷҷӯҳи хоса доранд. барои истеҳсоли пилла соли хеле хуб омадак. парсол агар боришот кам буду, хокборӣ зиёд буд, имсол боришот айни муддао буд ва дар мавсим 1-3-4 бор борон шид, барг мулоим буд. ҳамаи шароитҳо барои ҷамъоварии пилла муҳайё буд. та чанд соли охир баҳри таъмини саривақтии пиллапарварон бо тухми хушсифати кирмак ва фароҳам овардани имкониятҳои фурӯши он барои хоҷагидорон дар вилояти Хатлон ҷамъияти саҳомии кушодаи пиллаи тоҷик фаъолият менамояд. бо ташаббуси роҳбарияти корхонаи мазкур сол аз сол майдони парвариши дарахтони туд барои хӯрокаи кирмак васеъ карда шуда, ҳамзамон имтиёзҳои иловагӣ таваҷҷӯҳи сокинонро ба рушди ин соҳа дучанд намудааст. хурсандӣ мо мардуми пиллапарвар дар он аст, ки бо дастгирии пешвои муаззами миллатамон ҷаноби олӣ ҳамин соҳаи пиллапарварӣ ва атласбофӣ ба фарҳанги моддию маънавии ЮНЕСКО дохил карда шуд. ин хеле пешравии калон аст. имрӯз зиёда аз 21-22 тонна пилла ҷамъоварӣ карда ҳастем. ҳосилро мо қабул кардем ва ин пиллаи қабулшударо дастгоҳи пиллахушкунӣ қоқ кардесем. хеле барои коргарон кори сабуктар мешавад ва сифати пилла ҳам хуб мешавад. дар коргоҳи коркарди аввалияи пилла дар ноҳияи Кушониён хушккунонии ин маҳсулоти қиматбаҳои саноатӣ тариқи технологияи муосир амалӣ карда шуда, баъди банду баст он ба корхонаҳои коркарди муинбаъда равона карда мешавад. мавриди зикр аст, ки ба хотири рушди пешрафти соҳа аз ҷониби ҳукумати ҷумҳурии Тоҷикистон барномаи рушди соҳаи кирмакпарварӣ барои солҳои 2021-2024 ба тасвиб расидааст, ки дар оянда ба баландбардоштани истеҳсоли пилла ва эҳёи корхонаҳои коркарди ин ашёи хом дар кишварамон мусоидат менамояд. аз ин лиҳоз итминон дорем, ки дар сурати таваҷҷӯҳи мутахассисон масъулини соҳа ҷиҳати дар амал татбиқ намудани барномаи мазкур дар баробари дучанд зиёд намудани майдони тудзор ва бунёди корхонаҳои коркарди абрешим садҳо нафар сокинон бо ҷои кори сердаромад ва шуғлҳои мавсимӣ таъмин хоҳанд шуд. обҳои гарми ҷелондеҳи ноҳияи шуғнони вилояти мухтори кӯҳистони Бадахшон имрӯз яке аз чашмаҳои шифобахши ҷумҳурӣ дониста шуда, ҳамасола чандин меҳмонону сайёҳон барои истироҳат сафари ин минтақа менамоянд. боиси зикр аст, ки обҳои гарми ҷелондеҳ барои табобати баъзе бемориҳо фоидабахш буда, маҳз ба хотири истироҳату муолиҷа дар ин мавзеъ осоишгоҳҳо бо шароити зарурӣ сохта гардида, истироҳаткунандагон аз онҳо васеъ истифода бурда истоданд. гузориши ҳамкоронамон дар ин хусус. мавзеи ҷелондеҳи ҷамоати деҳоти Ванқалаи ноҳияи Шуғнон дар баландии зиёда 3000 метр аз сатҳи баҳр қарор дошта, бо мавҷудияти чашмаҳои гарм дар тамоми ҷумҳурӣ машҳур аст. бояд гуфт, ки ҳарорати ин чашмаҳои гарм наздики 80 дараҷа гармӣ буда, фақат баъди омехта гардидан бо оби хунук истифода мегардад. аз диди табибон, обҳои шифобахши мавзеи ҷелондеҳ асосан барои табобати устухонҳо, хунукзаниҳо ва ҳаракати такягоҳи ҷисм даво мебошад. ҳамасола чандин меҳмонону сайёҳон ва худи сокинон аз ин неъмати табиат истифода оби шифобахши ҷелондеҳ барои равнақ додани сайёҳати солимӣ дар ин мавзеъ мусоидати хуб дорад. мавсими истифодабарии обҳои шифобахши ҷелондеҳ аз моҳи май оғоз мегардад. имсол бошад бо сабаби сардии боду ҳаво ташрифи сайёҳон ба ин ҷо дертар оғоз гардид. ногуфта намонад, ки бисёрии аз табобатгирандагон ба хунукиҳои мавзеи ҷелондеҳ нигоҳ накарда, барои табобат ҳатто дар фасли зимистон низ ташрифи чашмаи ҷелондеҳ намуданд. дар суҳбат бо истироҳаткунандагон маълум гардид, ки барои истироҳати онҳо ба ҳадди имкон шароит фароҳам
فراهم آورده شده است. باعث ذکر است که بسیاری از طبابتگیرندگان چشمه ساکنان جمهوری بوده، همزمان در فصل تابستان سیاحان خارجی نیز به این موضع تشریف می‌برند. тамошобинони азиз, таваҷҷӯҳ намоед ба чанд хабар аз хориҷи кишвар дар пешниҳоди ҳамкорамон Ардашер Ҷаҳонгириён. طبق اطلاع رسانه‌های محلی هندوستان به ساحل در منطقه جمو و کشمیر دولت هندوستان به یک مکان ورزش آبی، سیاحت و فراغت تبدیل می‌یابد. این منطقه در خریطه سیاحی نه تنها جمو و کشمیر بلکه هندوستان نیز همچون یک مکان سیاحی وارد کرده شده است. گفته می‌شود که این یک مکان سیاحی در هندوستان است که بیشتر سیاح قبول می‌نماید. با نظرداشت مکان جغرافی به ساحل کاملا روشن است که آن یک مکان نوع‌های گوناگونی سیاحت خواهد بود. اطراف به ساحل را منظره‌های خوشمنظره احاطه کردند. وادی‌های سبز و خرم تل و تپه‌های سیرافت و دریای روی از این منطقه جاری می‌شود. زیبایی طبیعی به ساحل برای دوستداران طبیعت، صورتگیران و دوستداران سیاحت امکانات‌های وسیع فراهم می‌آورد. همزمان اطلاع داده می‌شود که آن با نقش‌های مینیاتوری مشهور است که با رنگ‌های درخشان، خط‌های قفس و تصویر چهره خاص است. سیاحان این رسم‌ها را که حکایه‌های محبت را تصویر می‌کنند از گالری‌های صنعت تماشا نمایند. وقتی که حرارت بلند می شود، سیاحان از تمام جهان به ساحل های ایتالیا می آیند، اما معروفیت زیادی دو جزیره کلان ایتالیا، سیسیلیا و ساردینیا که با ساحل های پاکیزه و آبهای کبود خود معروفند، به محیط محلی به یک مشکلات بزرگترین تبدیل یافته است. با وجود این، تابستان سال جاری مکان های محلی برای حفظ محیط طبیعی توسط جاری کردن محدودیت های قطعی هر روزه سیاحان به بعضی از ساحل ها در جزیره های مشهور چاره های علاوگی می اندیشند. سیاحان دوستدار ساحل باید حداقل 72 ساعت پیش از سفر خود توسط برنامه با نام کار دیل ساردینا جای خود را در همه این مکان‌ها فرمایش دهند. به گفته مقامات محلی، پرداخت مبلغ برای نظارت توقفگاه و نگهداری راه‌ها در ساحل کمک خواهد کرد. گفته می شود که مقصد از همه این محدود نمایی‌ها به خاطر تازگی و کم کردن تاثیر انسان به طبیعت نگرانیده شده است. دسته منتخب تاجیکستان اوید به فوتبال در شهر تاشکند جمهوری ازبکستان جمع آمدی تمرینی می‌گذراند. دسته تحت راهبری متخصص خربتی پیوتر سیگرد با جام ملت‌های اسوسیاسیون فوتبال آسیای مرکزی که از 11 تا 20 میلیون سال روان برگزار می‌شود آمادگی می‌گیرد. در این خصوص فدراسیون فوتبال تاجیکستان خبر می‌دهد دوام یک هفته می‌شود که دسته منتخب تاجیکستان در شهر تاشکند با مسابقه کافا نیشن کاپ 2023 آمادگی میگیرد. با هیئت دسته منتخب تاجیکستان در شهر تاشکند دو بازیگر دیگر، دروازه‌بان دسته فوتبال خوجند شهر خوجند شاهروخ قرغیزبویف و حمایتگر دسته لوکوموتیو شهر تاشکند منوچهر سفرов شامل شدند. بینندگان گرامی، اینجا رسیدیم به فرجام برنامه اطلاعاتی پیام. دیگر برنامه‌های تلویزیونی سیاحی و هنرهای مردمی ادامه دارد. ما را تماشا بین باشید.